مثال ڏس ٺيڪ آ، مان توکي ائين چماٽ هڻان ٿي رڳو گهمي وڃجان ٺيڪ آ. ٺيڪ آ. صحيح آ. ادا هڪڙو منٽ چپ يار. صحيح آ کجو، مان رڳو چوانس ٿي ته ائين ڪئين ٿي ڦري وڃجان بس. پوء هڻس. آواز اچي. اڙي ڇا ٿو نه ٿيندي آ نه نه خبر. ڀئي ۾ مارون ڀلي. نه نه خير آ خير آ خير آ. ها. 25,000 جي آ. 25. پٺاڻي ايڏي سستي آ ها جو تون 25,000 جو پيو چئين. اڙي نه غلط هو 25,000 جو چئين پيو نه. ها اهو ته ٿي ويو نه. پهرين ڊائلاگ ڏئي وڃان. ٺيڪ آ اوڪي اوڪي. 25,000 جي پٺاڻي وري ٻڌاء يار. غيرت رکندي. اوڪي اينڊ واسطو ڏي. ڇوڪري بيٺي ٿي ها. بسم الله ڪيو. ڇا ڪيو ٻڌاء سهي. چماٽ هڻندي آ. سان ڀري صرف چماٽ ئي هڻندي. سوري. ڪيو. هم. خاموشي مٽي کڻ مٿي مٿي اچي ويهندي اٿ. ڊائلاگ ٻڌائي ڇڏ وري. ها ڊائلاگ اهو هو چوندئي ڇا مان نظر لائيندي ها مان ادا کي نظر لڳي آ نه ته منهنجي شينهن جي ڀاء شينهن ڀاء جي اڳيان ڪير ڳالهائي نٿو سگهي. ها بس ايترو. اهو نظر جو اثر هيو تڏهن اوٺي وارا. ڌڪ ڪري ويا. ڌڪ ڪري ويا يا وڙهي ويا. يس ڪيو. ڪيو. ها مان هڪڙو منٽ. ها مان ادا کي نظر لڳي. ها. چيڪ ڪنداسي. فڪس ڪيان لڙا يا نه. ڪيو آ. ڪيو. اڙي بس منهنجي راڻي ڌي انهن جي ڀلائي آ منهنجي راڻي. هن سان شادي ڪير ڪندو پو. چمي ڏيجانس. مان ٿورو روئي سڄو مڙئي بهاني سان چئو ٿا ڏيون ماء هجي ڀيڻ چمي مڙئي ڏيون. حڪم ڪر توکي به ملي هو. ابا ٿورو پوئتي ٿي اعظم ٿورو هيڏي ٿي پوئتي. مان صحيح بيٺو آهيان. رڪارڊ. او ادي او ادي هي قسم آ نوري جو هي بابو ڪوڙ ٿو هڻئي وا اڇي مٽي سان. هل ڀيڻا. اسان کي ڪٽرائڻ ٿو چاهي. اسان کي ڪٽرائڻ ٿو چاهي ٺيڪ آ. اهو ضرور چوي. ٺيڪ آ. ٻاهر وڃي بيهجانء پوء پاڻهي ننڍو کڻي. معنيٰ هن جي اڳيان وري ڄڻ محسوس ايڏو پيار آ. ابا. ادي او ادي قرآن بابو ڪوڙ ٿو ڳالهائي. بسم الله الله کي ياد ڪيو بسم.